بسم الله الرحمن الرحيم ابن ناو خدای پر دلوان کار. إنا فتحنا لك فتحا مبينا هندی امین مذکرنا کاشکرا بوتا ای پیغمبر وکریه خود دینتا دیتا دا زال کت و تبسر دجمنا ایخت و مبست پی صلح حدیبیه دم خلق تیدا پشت راست بوی و میدانا گازی اسلام برفره بوی و هچی ویای راستی اسلام بزانت شیا بخوله بگریت و جهنگی خلق کم هاتنت اسلام دا لو خود ناوی وکره وکرنا اشکرا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما ما او وکرن داتا البرتا بالصانهی اخست دا خود گناه تا يدچوين و يتماين بوتا جبت اجبروان نخوشی تترکا و وکرن دا دیتین و دا او ابسر خستنا دینتا و جکاندنا دجمنتا قنجیا خل سرتا تمام بکتن و دا برتا بدتا ریکا دین راست وينصرك الله نصرا عزيزا و دا خوده ابسر کفتنا کا بهز تبسر بخت و اسلام تدا لاواس نبت هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما اوائل روژا حدیبیه رحتی و تناهی هاویتیه دلت خودان باورا و باوری تیدا مکم کری دا باوریوان بخوده و دی کفتنوان بو پیغمبری زیده تر لبت و لشکرت عصمان و عردی ید خودینا او بنیت خو ید خودان باور پی بسرت ایخت و خوده ابوان تشتت مفای بنیتوی تیدا ی پرزانا بویا و دکار خدا ی کار بنجه بویا ليدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ويكفر عنهم سيئاتهم وكان ذلك عند الله فوزا عظيما دا خود مرید خودان باور و جنت خودان باور بکتت وان بحشتا دا یتریبارت بندار و بار و قصر توی دا ادچن هر او دیت دا مینن و دا او کریارت وان یت خراب جبت و وان سرات جزا ندت و او جزادان النک خوده رزگار کرنه کج همی خمانه و بدست و اینانا همی مرادانه ويعذب المنافقين والمنافقات والمشركين والمشركات الظانين بالله ظن السوء عليهم دائرة السوء وغضب الله عليهم ولعنهم وأعد لهم جهنم وساءت مصيرا و دا خود میرت دری و جنت دری و میرت بود پارس و جنت بود پارس عذاب بدت اوید هزرکا خرابش خودت کن و او پیغمبر خو وان خودان باورت گل دا ابسر نایخت و دین خو ظال ناکت و جا عذاب و او تشتوان پی نخوش هر دی بسر وان دا ایت و غضب خود و دیر کفتنش رحماوی هر دی بوان ایت و خود آگیر جهنم بوان آماده کریه و او پیس جهه ی او دی چنه ولله جنود السماوات والأرض وكان الله عزيزا حكيما و لشکرت عصمانا و عردی ید خودینا او پشتوانیا بنیت خویت خودان باور پیت کت و خودل سر خلکی هم یه زال بویا و تریو برنا کار واندا
یه کار بنجه بویا. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. هندی امین ما تو ای پیغمبری هنارتی شاهد السر امته کتا پیام یا گهاندیه و دا تو ویبوان اشکرا بکی یا ما تو پی هنارتی و دا مزگینی به بحشت بدایوی یه گهداریتا بکت و وی اپ عذابا دیر یا نزیک بطرسینی یه گهداریتا نکری. لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. داهین باوری بخوده و پیغمبری وی بینن و داهین پریکا سرکفتنا دین خوده وی ابسر بخن و مظم بکن و دال سپیده و ایوارا هین تسبیح وی بکن. إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم فمن نكث فإنما ينكث على نفسه ومن أوفى بما عاهد عليه الله فسيؤتيه أجرا عظيما. هندی اون ایت الحدیبیه پیمان السرکرن شری دایتا ای پیغمبر هما اوی پیمان ات دن خوده و سوزید گلوی گردن پیغمت کو او اجوان رازی ببت وان اپ بتا بحشت دست خوده لسر دست وانا او ید گلوان گوهل گوتنا واند بت و جه واند بینت و دزانت کان او چفت شیرن و چه آشکرات کن و جهچی پیمان خو بشکنت هما خرابیا و چنده بوید زفرت و هجی و پیمان خو بجه بینت یا ویدای خود خیره که مزن کو بحشت دیدتوی و اف آیت هندت گهینت کو خود دست هیا دستکی بابتی وی بت بی چوانی یک بو بیت دست نشان کرن. سيقول لك المخلفون من الأعراب شغلتنا أموالنا وأهلنا فاستغفر لنا يقولون بألسنتهم ما ليس في قلوبهم قل فمن يملك لكم من الله شيئا إن أراد بكم ضرا أو أراد بكم نفعا بل كان الله بما تعملون خبيرا. او عربت دشته یتکو دگلتا در نکفتین مکه دمتو گازنده جوانت کی او دی بجنتا ای پیغمبر مال ما و مروفت ما ام مجیل کربوین و جاتو داخازه بو ما اج خدای خوبکه که او گناها و در کفتنا ما بو ما جبت او و چنده پا ازمانت خود بجن وان ات دل دا باوری پینینه تو بجوان اگر خود ویا باشیه که یان خرابیه که بگهین تهوا او کیه بشت مفایه که بگهین تهوا بل ظننتم أن لن ينقلب الرسول والمؤمنون إلى أهليهم أبدا وزين ذلك في قلوبكم وظننتم ظن السوء وكنتم قوما بورا. و مسئله یوصانینا کوهین اپ مالو مروفت خواه ات مجیل بون بلکی هوا هزر کر کو پیغمبر خود و صحابیتوی دیتی چنو قط جارکا دی نازفرنانک هوا و شیطانی او تدلت هوا دا خملاند و هوا هزرکا خرابش خوده کر کو او پیغمبر خو بسر دجمنتوی نایخت و هین ملتکی تی چوی بون و چه خیرت سر هوا دا نبویا. ومن لم يؤمن بالله ورسوله فإنا أعتدنا للكافرين سعيرا. و هچی باوری بخود نئینت و پوه یا پیغمبر وی پیهاتی او ده کافر بتو ده هجای عذاب بت و هندی امین ما آگره که به گری بو کافرات جهنم دا آماده کریه.
ولله ملك السماوات والأرض يغفر لمن يشاء ويعذب من يشاء وكان الله غفورا رحيما. وملك عسمانا وعردي وهرتشتكتنا في برده هاي خديا يوي بفت او برحمخو گناها بوي جدبت ويوي بفت او بداديا خوي عذاب الدت وخدي باش گناه جبر ودلوان كار بويا ابوي. سيقول المخلفون إذا انطلقتم إلى مغانم لتأخذوها ذرونا نتبعكم يريدون أن يبدلوا كلام الله قل لن تتبعونا كذلكم قال الله من قبل فسيقولون بل تحسدوننا بل كانوا لا يفقهون إلا قليلا. اگر تو حوالت خود چونه دست کفتیت خیبره یت خود سوس پیدای هوا اوید پاش و ماین دبیجن بهلن امجید گل هوا بین خیبره واندوید او پویت چنده وی سوزه بگوهرن یا خود دای هوا تو بیجوان هن قطت گل من نائن چونکی بری ام بزغرین مدینه خود گوته بوما هندی دست کفتیت خیبره نه بوانا ید گل مل حدیبی آماده بوین و او دبیجن نوی وکی هیند بیجن و خود فرمان بوی چند الهوا نکریه بلکه هینش دل رشی و حسیدی نهلن امد گل هوا بین دا مچبار ات دست کفتی دا نبت نیکی مکتی نبت او تناگهن کان خود چل سروان فرکریه و چبوان فرکریه اج مسئلت دینی. قل للمخلفين من الأعراب ستدعون إلى قوم أولي بأس شديد تقاتلونهم أو يسلمون فإن تطيعوا يؤتكم الله أجرا حسنا وإن تتولوا كما توليتم من قبل يعذبكم عذابا أليما. بجوان عربت دشته يتشكرنا الشر باش وماين هم بو کرنا شر ملتا بهزو دجوار ده اینا گازی کرن هند شر وان کن یان او بشر ده مسلمان بن و جا اگر هنگی گهداری خود بکن و شروی ملتی بکن خود به حشت دیده هوا و اگر هین به امریاوی بکن وکی هوا کری دم هوا خوش در کفتنات گل پیغمبر اصلاف لبن بومک هدای پاش او بعذاب کپ اشده هوا عذاب داد. ليس على الأعمى حرج ولا على الأعرج حرج ولا على المريض حرج ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار ومن يتولى يعذبه عذابا أليما. چو گناه السری کورا اجهوانینا گلی مروفا و چو گناه السری سقط نینا و چو گناه السری نخوشی نینا اگر اود گل خودان باورا در نکفن جهاده چونکی او نشین در کفن و هچی گهداری خوده و پیغمبری وی بکت خوده وی دکتت وان به حشتادا یتریبار اد بندار و بار و قصرت وان دا اد چن و هچی به امریا خوده و پیغمبری وی بکت و دیگل خودان باورا نچتا جهاده خوده اپ عذاب کپیش دیوان عذاب داد. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا. ابراستی خودش خودان باور راضی بو دمیوان البندار پیمان دایت ای پیغمبر و او پیمان بو یا الحدیبیه هاتیه بستن اود بیجن بیعت الرضوان
و جا خود زانی کانه چه باوری و راستگویی و وفاداری ات دلت وان خودان باورا دا هیا اینا خود تناهی بسر وان دا اینا و دلت وان مکم کرن و پیشوی و یجبر صلح حدیبیه نگهشتیه وی وکرنا کا نزیک دوان کو وکرنا خیبره بو ومغانم كثيرة يأخذونها وكان الله عزيزا حكيما وی گلک دست کفتی اجمال جهیت خیبر دانوان و هندی خودیا اد تولستاندنا خدا اجنیارا یزال بویا و تریو برنا کار چکریت خدا ی کار بنجه بویا وعدكم الله مغانم كثيرة تأخذونها فعجل لكم هذه وكف أيدي الناس عنكم ولتكون آية للمؤمنين ويهديكم صراطا مستقيما خود سوز دابو هوا کوهین گلک دست کفتیا بدست خو بخن الوان دما ید خود بو هوا داناین اوی لز بو هوا تا دست کفتیت خیبر دا کر اوی دستت خلکیش هوا برین و او خرابیا نیارت هوا بو هوا ویای نگهشت هوا و او نشیان چه خرابیه بگهی نوان جی ید هوا الپشت خو هلاین المدینه و دا شکستن وان و سلامتی و سرکفتن هوا بو هوا ببتا عبرت هن وجه بخوجه بگرن و هن پی بزانن که خود پشتوان و پارزر هوایا و او ده بره هوا دتا ریکک راست یا بخاری وأخرى لم تقدروا عليها قد أحاط الله بها وكان الله على كل شيء قديرا و براستی خود سوز ابدست کفتیه که دی دابو هوا هین نشیاینا ابدست خواه بینن خودیا ادشت ابدست هوا و بیند و او البروی یبصانهیه و وی سوز پی دای هوا و دویت او سوز هر بجه بیت و خوده السر هر تشتکی خودان شیان بویا چتشت البروی آسنا بیت ولو قاتلكم الذين كفروا لولوا الأدبار ثم لا يجدون وليا ولا نصيرا و اگر کافرت قریشیا المکه شر هوا کربا او داشکن او وکیوی یترفت او دا پشت دنه هوا پاشیوانش بلی خوده چه سرکار و پشتوان بخونت دیتن هاری کاریوان بکن دجی هوا سنة الله التي قد خلت من قبل ولن تجد لسنة الله تبديلا او ربازا خودیا یا کش بری وروی اتناف بنیت خدا دانایی که او لشکر خوب سر بخت و نیارت خو بشکند و تو ای پیغمبر چه گوهورینا بر ربازا خود نابینی وهو الذي كف أيديهم عنكم وأيديكم عنهم ببطن مكة من بعد أن أظفركم عليهم وكان الله بما تعملون بصيرا و اوا ی دستت کافرش هوا گرتین و دستت هوا اجوان گرتین النزیکی مکه پشتی کوهین شیای نوان و او کفتین بند صالات هوا و او بط پریز بون یتهاتین مسلمان الحدیبیه و جا مسلمان او گرتن پاشی بردان و نکشتن و او نزیکی حشت ظلام بون و خوده بکریارت هوای بینر بویا تشتکلوی برزنابت هم الذين كفروا وصدوكم عن المسجد الحرام والهدي معكوفا أن يبلغ محله ولولا رجال مؤمنون ونساء مؤمنات لم تعلموهم أن تطؤوهم فتصيبكم منهم معرة بغير علم
ليدخل الله في رحمته من يشاء لو تزيلوا لعذبنا الذين كفروا منهم عذابا أليما. كافرت قريشيانا يتباوري بتوحيد خودنا إيناي ونهلاي الرجا حديبيهن بچنا مزگفتا حرام وقربانت هوا گرتين ونهلاي او بجهنا ويجه ادفت او لبنا وكشتن كو حرمه واگر نشبر هندك ظلامت خودن باورت بيدا صلاة وهندك جنت خودن باور با كودناف وان كافر دانا المكه او جتر صدا باوريا خو وات شرن هين وانان ياسن اجتر ست هنده دا كوهين پلشكر خو پيلي بدانن وان بكوجن بجاش نزانين و اجبروي كشتنا هين دكن گناه فهيتي و خرامت بكفت سر هوا اگر جبر هنده نبا ام دا هوا السر وان زال كين دا خودوي بختجر رحم خو يبوت ومنت بباوري لكري اگر اف خودان باوره اتناف بود پارست مکه دا نبانه ام دا اوید کافر بوین اپ عذاب کپ ایش عذاب دین. إذ جعل الذين كفروا في قلوبهم الحمية حمية الجاهلية فأنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وألزمهم كلمة التقوى وكانوا أحق بها وأهلها وكان الله بكل شيء عليما. دم اوید کافر بوین سرگرمی جاهلیت کریه دلت خو دا او باوریه اب پیغمبرینی محمد صلاف لبن نئینن وکی هنگی دم اول برنهاتینت صلح حدیبیه دا بسم الله الرحمن الرحیم بنویسن یان بنویسن او یا پیغمبر خود محمد البرهاتی و جا خود دل راحتی اب سر پیغمبر خو خودان باورد گلوی دا اینا خاره و بروان دا پیگیری اب گوتنا لا اله الا الله کو سر هر تقوای که و پیغمبر صلاف لبنو خودان باور اش بط پارسا هجیترت پی و تقوای بون و او بون خودانت و پی و نکو بط پارس و خود به هر تشتکی پرزانا بویا تشتکل بروی برزنابت. لقد صدق الله رسوله رؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا. ابراستی خوده او خوان راست درخست یاوینیشا پیغمبر خو محمد صلاف لبندای و او صحابیت خو پشت راست دیچنه مزگفت حرام هینش بط پارسا ناترسن سرت خود تراشنو کرد کن و جا خود او خیر زانی یا هوانت زانی و هینوی سال نچنه مکه و سالادی بچنه و جا بری هین بچنه مکه و کیوی جوان پیدای هوا وی وکرنا کا نزیک ده هوا و صلح حدیبیه و وکرنا خیبر بو. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. اوای پیغمبر خو محمد صلاف لبن اپرنیشا دان کاشکرا و دین اسلام هنارتی دا اوی دینی بسر همی دینا بخت و خود تیراته های ای پیغمبر شاهد بد و او دی پشتوانی تکت و دینتا بسر ایخت. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا
سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. محمد پیغمبر خدایا و اوید گلویل سر دینوی السر کافرا ات دجوارن و تناف برا خدا ات دلووانن توان ات بینی او تنویجه دا بو خود دچنا رکوع و سجوده او ادخازن خدای وان قنجیت گلوان بکت و جوان اپ بتا بحشته و جوان رازی ببت نیشان عبدینی وان بو خوده السر و چاوت وان یا دیاره اجبر شینا سجده و عبادتی او سالوخت وانا ید تورات دهاتی و متلوانت انجیل دا وکی متلوی چاندیه یه چق و بستیکا خود در خستی پاشی طایتوی زیده بوین و پهز کفتی و خو السر بنا خو گرتی و جوان رابوی اپرنگه که وصا کو کیفا و رازا پی بیت دا او اپ مشابونا وان خودان باورا و جوانی وان کربت کافرا وکت و دلیل السر کفر وان یتنویان صحابیات دلیده هبت چونکی هچی خود بصحابیا کربت وی وکت اوی خو هجای کفر کری خود سوزا دایوان یتباوری بخود و پیغمبری وی اینایی و او کری یا خود فرمان پیله کری جوان کو گناهت وان جبت و خیرکا بیف برین کو بحشت بدته و سوزا خود یا راست و هر دی بجهئت و هر کسی که رکا صحابیا بگرد او جیوکی وانا و باشتری وان یا هنده یا کو او بره هاتبونت اسلام دا و کس نشد بگهتا ریزوان خود اجوان رازی ببت